نہ، خدا را غار کت۔ بیا ادا بابا۔ جان بابا۔ بیا اشا بر۔ مردمانی پس ہرچی دارنت تانہایی ء ورنت، نی پس ہرچی داریت گوں وتی زاگا وارت۔ یاد گرت چہ نی پسا۔ بل بابا تی دستان ء چکی۔ نہ لوٹی بابا، تنی زاگوکے من باید تی ہوا داشتہ بئی۔ شی چمان ء بند ء پاچ کنے پیر بوتگے۔ پستا توانے ہند و ہندے۔ من نزانی پچی وقت تا اندے نی دل لوٹی بیای نہ من ترا خفہ کنی۔ بابا جان، من و تی زاگون ترا پچی شمن بدکے؟ من اے لوٹی بیوش کنی کہ رنگے زاگے داری تام دم بدم نا بابا بابا کن۔ خب گڑا ترا چی توار کنی؟ ہمی کہ من کائین گسے تا وتی خطا کور کن برو وتی اتاق تا۔ بابا مشمئے اتاق خواب کجا دئین؟ مشما یک پذیرایی اجارہ کرتن، آئی اجارہ ہم 6 ماہ عقب انت۔ خدایا، مردم ہم زاگ دارنت، اما ہم زاگ تو کرتنت، وتی پسا مسخرہ کنت۔ خب، ای سیگار تی جیبے تا چیہ کننت؟ بابا جان، آ تی جندئے پچ انت۔ دپا بند، نی جوابا مدے، تو پچی درس نوانئے؟ تو فقط پہ یک چیزے گردئے کہ نا جنئے۔ انو 3 ماہ تعطیلی، مدرسہ تعطیل انت۔ نا، خجالت مکش، بیا جن نا شاماتے۔ پسہ احترام ہمے رنگ دارے، دستی درد مکن۔ شما همسرتون رو کشتید و به حبس ابد محکوم شدید. اگر اعتراضی دارید، بگید. آقای قاضی، تو سیل کن، من یک کاریگری هستم. خانمم برای صورتش ماسک، میوگ، خیار می‌زنه به صورتش، بعد برای من شام و نهار و رود درست می‌کرد. تو بودی جای من چه کار می‌کردی؟ شما تبرئه هستید. ختم جلسه. ارزش داره. خداحافظ. چه عجب، تقویم سیل کنه. نی رفیق پہ من پیام دیم داتہ، روزت مبارک۔ خب تقویم پچه سیل کنه؟ تقویم تا کہ سیل کنین، مروچی ٹوئین عید انت، آ نوشتہ روزت مبارک۔ خوب نوشتہ دگہ، گونڈین عیدا چون کننت؟ شیرینی ء گرنت۔ ٹوئین عیدا چون کننت؟ پس ء کشنت۔ ہاں، آئی منظور ایش کہ من پسے استوں۔ آفرین۔ انوں برو وتی چمان سیاہ کن کہ ترا کباب کنن۔ شوخی ء کنین، بیا وتی پسا عیدی کن۔